ياد اونڪون اطلاع ڪريندي نه ڪر، هائي رو رو حال اپڻا وڃيندي نه ڪر. سياڻي ٿي مشتاق آکي هڻ ياد نه ڪر بيوفا ڪون، ميڪون اتلي سور نه ڏي من لغاري اپڻي خدا ڪون. تقدير the ليک لکيل نہیں مٽدي ميڏي دل، پاڻي وچ مکڻ ڪون گليندي نه ڪر، هائي رو رو حال اپڻا وڃيندي نه ڪر. دل رو نه چري ايڏا، اهو ڪون ٿيسي تيڏا، ياد اونڪون اطلاع ڪريندي نه ڪر، هائي رو رو حال اپڻا وڃيندي نه ڪر. ها ته منهنجا پرين پيارا دوستو، منهنجي هن چينل هيرو خان کي جيڪڏهن سبسڪرائب ڪندؤ ته اوهان جو ڪهڙو ڪڻو ڪاسو ٿيندو؟ اوهان منهنجي هن ويڊيو کي لائڪ ڪندؤ ته اوهان جو ڪهڙو ڪڻو ڪاسو ٿيندو؟ جيڪڏهن اوهان منهنجي هن ويڊيو کي شيئر ڪندؤ ته اوهان جو ڪهڙو ڪڻو ڪاسو ٿيندو؟ مون کي ٻڌايو اهو ته برائي ڪرم منهنجي هن ويڊيو کي جيڪا آهي لائڪ ڪيو، وڌ ۾ وڌ شيئر ڪيو ۽ ڪمينٽس جو رهندو انتظار. اڄ مان ڳائڻ جي موڊ ۾ آهيان ۽ اڄ توهان کي جيڪي مون کي ياد آهن ڪلام گانا جيڪي مون کي ياد آهن مان توهان سڀني دوستن تائين پهچائيندس ۽ توهان کي ٻڌائيندس. خاص طور تي جيڪي اسان جا هيرو خان جا ٻاهر ماڻهو رهن ٿا سنڌ ۾ يا سعودي عرب ۾ يا دبئي ۾ جتي به رهن ٿا اهي سڀ ڪلام انهن کي مان اهي ڊيڊيڪيٽ ڪندس. هاڻي مان توهان کي ٻيو ڪلام ٻڌائيندس جيڪو مون کي ياد آهي. جهڙو اسان کي سمجهو آهي اوهان، جهڙو اسان کي سمجهو آهي اوهان، رب ڄاڻي اسين اهڙا ماڻهو ئي ناهيون، او مولا ڄاڻي اسين اهڙا ماڻهو ئي ناهيون. رڳو اسان سان آهن ناراضگيون، رڳو اسان سان آهن بيواجبيون، رڳو اسان سان آهن ناراضگيون، رڳو اسان سان آهن بيواجبيون، اڃا اسان کي پرکيو ناهي اوهان، اڃا اسان کي پرکيو ناهي اوهان، رب ڄاڻي اسين اهڙا ماڻهو ئي ناهيون، او مولا ڄاڻي اسين اهڙا ماڻهو ئي ناهيون. او واهه چري دلڙي تنهنجي صبر کي سلام، واهه چري دلڙي تنهنجي صبر کي سلام، جنهن دلڙي وڍي ٽڪرا ڪيئي، جنهن دلڙي وڍي ٽڪرا ڪيئي، ان ماڻهوء لاء مرين. واهه چري دلڙي تنهنجي صبر کي سلام، واهه چري دلڙي تنهنجي صبر کي سلام. جي دوستو اسان جا ڪلام ٻڌندا هلو ۽ انجواء ڪندا هلو. اسان کي اميد آهي ته اسان جا جيڪي ڪلام آهن توهان کي پسند ايندا ۽ توهان اسان جي هن چينل کي سبسڪرائب ڪندا هلو ۽ اسان جي هن ويڊيو کي لائيڪ ڪندا هلو ۽ وڌ مان وڌ شيئر ڪندا هلو ۽ اسان کي رهندو بيچيني سان انتظار اوهان جي ڪمينٽ جو. هو دلين جا مالڪ وو الله منهنجي يار جي پارت ٿئي، دلين جا مالڪ وو الله منهنجي پيار جي پارت ٿئي. يار جي پارت ٿئي وو الله منهنجي پيار جي پارت ٿئي، پارت ٿئي وو الله منهنجي پيار جي پارت ٿئي، دلين جا مالڪ وو الله منهنجي يار جي پارت ٿئي. او مجبور ٿئي سوال ڪيو الله روئي پنهنجو احوال ڪيو. هو مجبور ٿئي سوال ڪيو الله روئي پنهنجو احوال ڪيو رهي سلامت سڪ وو الله منهنجي يار جي پارت ٿئي يار جي پارت ٿئي وو الله منهنجي پيار جي پارت. ڪيان عرض ٿورو ئي وو الله ڏک هو نه ڏسي ڪوئي ڪيان عرض ٿورو ئي وو الله ڏک هو نه ڏسي ڪوئي رهي سلامت سڪ وو الله سنڌ واسن جي توکي پارت ٿئي. دلن جا مالڪ وو الله منهنجي يار جي پارت ٿئي. يار جي پارت ٿئي وو الله منهنجي پيار جي پارت ٿئي. دلن جا مالڪ وو الله منهنجي يار جي پارت ٿئي. ڪيئي پانڌن باسون باسيون وو الله سو اميدون آسون. ڪيئي پانڌن باسون باسيون وو الله سو اميدون آسون پوري ڪجان هڪ هڪ وو الله منهنجي يار جي پارت ٿئي يار جي پارت ٿئي وو الله منهنجي پيار جي پارت ٿئي. دوستو سنڌ ۾ رهڻ وارا دوستو جيڪي سنڌ ۾ ٻاهر رهن ٿا ۽ هيرو خان جا جيڪي اسان جا خاص طور تي جيڪي دبئي ۾ رهن ٿا سعودي عربيه ۾ رهن ٿا اڄ اسان هڪڙي ڪچهري ڪئي آ مچ ڪچهري جيئن چئبي کڻي چئجي کڻي اسان جو نئون دوست اسان وٽ موجود آهي وقار علي اتيرو جيڪو اسان وٽ پيارو دوست آهي اسان جو موجود آهي ۽ منهنجو ڪئميرا مين نسيم احمد توهان جو دوست اياز. ها ته پيارا دوستو اڄ توهان سڀني کي ڪلام ٻڌائينداسين جيڪي اسان کي ياد آهن هيرو خان جا ڪلام جيڪي اڳياڙي پڇاڙي جيڪي اسان کي ياد آيا توهان کي انجواء ڪرائينداسين بهرحال ته هاڻي مان توهان کي ڪلام ٻڌائيندس هڪڙو آهي هيرو خان جو. ۽ پهرين ڳالهه اها آهي ته اسان جي هن چينل هيرو خان کي سبسڪرائب ضرور ڪندا ۽ اسان جي هن ويڊيو کي وڌ مان وڌ شيئر ڪيو ۽ لائڪ ڪيو اها توهان جي مهرباني ٿيندي اسان محنت ڪندا آهيون محنت جو ڦل الله سائين اسان کي ڏيندو ۽ هاڻي توهان کي ٻڌائينداسين هڪڙو ڪلام هيرو خان جو. محبوب آيا اڄ ڪون ڪتي هم فون. محبوب آيا اڄ ڪون ڪتي هم فون. واھ جو ڪوڙ ڏي گيا انجام ٻه ٻه آخر ٿي گئي شام. واھ جو ڪوڙ ڏي گيا انجام ٻه ٻه آخر ٿي گئي شام. محبوب آيا اڄ ڪون ڪتي هم فون. واھ جو ڪوڙ ڏي گيا انجام ٻه ٻه آخر ٿي گئي شام. خطڙي به لکيم نياپي به ڪتم پر ڪون آيا هڪ هڪ کون پڇم. خطڙي به لکيم نياپي به ڪتم پر ڪون آيا هڪ هڪ کون پڇم. خاص اوندي ڳوٺ اتون ماڻهو سڙا هڪڙا متم. اهو به ٿي ڳيا گم الائي پيا سم وڃ. اهو به ٿي ڳيا گم الائي پيا سم وڃ. سکيا ڪتس آرام بهه بهه آخر ٿي گئي شام. محبوب آيا اڄ ڪون ڪتي هم فون. او واهه جو ڪوڙ ڏي ڳيا انجام بهه بهه آخر ٿي گئي شام. عشق دا هيرو خان لڳل هئي ڪان. هڻ جيئري ئي ڏيک مقام بهه بهه آخر ٿي گئي شام. محبوب آيا اڄ ڪون ڪتي هم فون. واھ جو ڪوڙ ڏي گيا انجام، باھ باھ آخر ٿي گئي شام. هجو خوش هجو آباد هجو الله سائين توهان کي سلامت رکي سعودي عربيا وارا ۽ دبئي وارا جيڪي پاڪستان کان ٻاهر آهن سنڌ کان ٻاهر آهن انهن سڀني کي مان دعا ٿو ڪيان ته خوش هوندا سدائين انشاء الله آباد هوندا ۽ هي جيڪو مان ڪلام تيار ڪيو آهي اهو ڊيڊيڪيٽ ڪيان ٿو مان سنڌ وارن سڀني دوستن ۽ سنڌ کان جيڪي ٻاهر آهن پاڪستان کان ٻاهر جيڪي دبئي ۾ رهن ٿا سعودي عربيه ۾ رهن ٿا ۽ خاص طور تي جيڪي منهنجا هيرو خان جا جيڪي آهن دوست ٻاهر رهيل آهن دبئي ۾ سعودي ۾ هيرو خان جا جيڪي رهيل آهن خاص طور تي انهن کي مان ڊيڊيڪيٽ ڪيان ٿو هي گانو منهنجو پنهنجي طرف کان آهي. وڃ يار ميڏي ڪون آکو ويندئي ساهه پيا نڪتا. وڃ يار ميڏي ڪون آکو ويندئي ساهه پيا نڪتا. او جهٽ آو نڪل مئي ڪڻ متان دير ڪرين هڻ ڪا. او جهٽ آو نڪل مئي ڪڻ متان دير ڪرين هڻ ڪا. دم دير ڪتئي دلبر پچي روح نڪل ويسئي هئي. دم دير ڪتئي دلبر پچي روح نڪل ويسئي. سڄي عمر ته ڪون آيئين ڀلا آخري وقت نڀا. وڃ يار ميڏي ڪون آکو ويندئي ساهه پيا نڪتا. جهٽ آو نڪل مئي ڪڻ متان دير ڪرين هڻ ڪا. متان ميڪون ميار ڏيوين سڀ لاٿي ميار ويندئين هاء. متان ميڪون ميار ڏيوين سڀ لاٿي ميار ويندئين. سگهي آو ڪرڻ the سڄڻ قرآن دا هي صدقا. سگهي آو ڪرڻ the سڄڻ قرآن دا هي صدقا. وڃ يار ميڏي ڪون آکو ويندئي ساهه پيا نڪتا. جهٽ آو نڪل مئي ڪڻ متان دير ڪرين هڻ ڪا. ڏاڍي سور اياز تيڏي مئين سر تي وسائي هن هاء. ڏاڍي سور اياز تيڏي مئين سر تي وسائي هن. هڻ ڏک لغاري ڏيوڻ تيڪون اصل نهين ٺهندا. هڻ ڏک لغاري ڏيوڻ تيڪون اصل نهين ٺهندا. وڃ يار ميڏي ڪون آکو ويندئي ساهه پيا نڪتا. او جهٽ آو نڪل مئي ڪڻ متان دير ڪرين هڻ ڪا. جهٽ آو نڪل مئي ڪڻ متان دير ڪرين هڻ ڪا.